السلام علیکم جی میں تاج نہر تے ویندے پے ہاں تو نہر دا کو نظارہ دیکھو جڑا تھا تے سلیمان بھائی وچ نہر وچ ویسی جو کیمرہ چا کے اور گل بتا لوگ آپ کو قسم ساگی ویڈیو بنا کے ساگی یوٹیوب تے لیندو تو جو گلا روگ نہ کرے ادمنی نہ اور ساگی نہ پڑے تو نہر وچ ونی سارا کیمرہ چا کے تو نہر دا کو دکھاوے اتنا پانی کھڑا ہے جڑا اساں بیاسوں نہر وچ تو وہ او مسئلہ کہیں نہیں میں تہاڈی ڈیوٹی دساں جویں تو آکھے تے میں کرتا مسئلہ کہیں نہیں التے جلدے پے ہیں نہر تے رات راستہ بھی دور ہے ادے صحیح تے پٹین دے جلسوں پے ادا قاسم بھی ہے جے قاسم کو نات قاسم بھی ولی نال ادے ولیداد کر گیا ہمیں ولی داد تا اچھا تو کون گیا ہمیں او ٹائم بہت اج میری گال اج میری گل سن ات قاسم کون گدی جلدے سے ولیداد کرنا تو او تے جڑا نا تو کیس لیندے جڑا می ہنجے دیا میاں تو ریاض ارے ریاض جی جی اچھا وہیں کل جلتے پیسے اچھا جلو تیاری ہے تیاری معذرات معذرت ٹھیک ہے غلط آپ راستے تے مل گئے تو اچھی جویں اساں نہر تے تھوڑا دور تے سولے پوری گئی سی اجاں پوری گئے ہون تے ویندے پئی سی نہر اجا اے نہر ہے جی جی نہر ایت نہر ہے جی ہاں تھوڑا میں کو تے نظر نہیں پیا آندا کہیں نہیں کیا جیت ہے لیکن تھوڑا دور ہے نا دور تے اج دوستاں جے تو سپورٹ کرے سو تو سب لوگ بناؤ پے تو لوگ شروع اگر جویں تو لوگ بنائے سب بناؤ پے تو جے تو دی سپورٹ کرو تو کمنٹ چ بتاؤ تو سپورٹ کرے سو کہ نہیں ہاں اج کو اج جو لوگ تے شروع جی میں رائے بری میرے یوٹیوب چینل محمد سلیمان اج لوگ شروع تے گاؤں دا ولاگ تے نہر تے پیسے سارے دوست جڑے کر دین نہر تھوڑا دور پرے تے امتیاز آگے جڑا دور ہے پر اے سارا گاؤں دا تے فصل ہے تے گاؤں سارے گاؤں جیسا وجہ سے طرح نہر گاؤں کو تھوڑا پرے ہے ان کے لائے تو آپ کو دوستوں کو میری گزارش ہے میرے یوٹیوب چینل کو سبسکرائب کرو اور ویڈیو کو لائک شیئر کرو جی میم اسٹاپ ویڈیو ہوتے تو نہر تے تھینک یو دوستو جڑا نہر تے سب کچھ ویسے جڑا ہو سارا دیکھو سارا کچھ سرا بھی لوگ شروع جویں اور بھائی جان اے تو ذرا دیکھو میں رائے بڑے یوٹیوب چینل محمد سلیمان لوگ شروع سارا لوگ دیکھ جی میں دوستو اساں ویندے پئے تے بند پانی آ گئے کل تو ٹریڈا جی جڑا مایا ہے ہم تھوڑا ہیٹ ہا تے میں متے تھی گئی اتنا یہ جڑا بڑا تو آئے گر دے تو تڑک رہے دے یہ میں تڑ پا گیا مسئلہ کہیں نہیں تو جڑی ہے نا تو کیمرہ جڑا موبائل تو رہیا تو کیمرہ سرا جڑا نہر وچ ہوے کیمرہ نہر چ ہوے نہ واٹر پروف ہے واٹر پروف تو ہے نہیں کہ نہیں ہے اچھا واٹر پروف کی نہیں کیمرہ گھنٹہ میں چولا لا کے پہنچ گئے اچھا چولا تو والا کے تو کاوی جے تھا ناراض تھی میں متا کے جڑا تو ویڈیو میری بنائی ہوئی ہے میں نہ مسئلہ ہے کہ نہیں مسئلہ تھا ٹھیک ہے آج اچھا ٹھیک ہے یہ موبائل تو اچھا موبائل ہے تو گن چولا لا ہاں ہاں ایک میں اسٹاپ کر اسٹاپ تو کریں دے ہیں تو چولا لا گئی ٹھیک ہے میری گل سن ہن میں نہر چ پھردا پیا ٹھیک ہے نا ایوان چ نا یہ واٹر پروف ہے واٹر پروف ہے ہن یقین نہ میں چیک کرا گیا مسئلہ کا ہے نہیں ٹھیک ہے میں چولا لا گیا تو بھی گھر سے میرے نال ٹھیک ہے میں لا کے نا چولا ٹھیک ہے مسئلہ کیا نہیں یہ پکڑ جی میں دوست ہاں ات چولا لیندا پیا جڑا ہوں نہر وچ ویسی سکو تو یار ڈر لگدا پئے کہ بڈ نہ ونجے چولے کا خیال کر اچھا چولے تو تھوڑی خیال کر تو کہ بڈ نہ ونجے کمرے کو اگے لیا ات کے جولے یہ چولا اتنے رکھ اچھا خیال وچ ونی تا آستے آستے نہیں ہوتا رہے کہ نہیں بس او نہ کرو مطلب او بھائی جان تے جوتی تیری ہے کیمرہ دے سمجھ میں دکھا گیا اچھا دکھا گئے اچھا پاور نہر وچ ودائی نہر چ بتا دے تو وہ آسے گا نہ میں نہ سب میں کو ڈر لگدا ہے نہ میں کو ڈر دیکھو سنگت میں نہر چ بتا تھا اے لوگ نہیں گدا ڈردا پئے نکا بھی بتا تھا چیک کرو
चेक करो संगत तू की दे बुढ़से मैं तेरे नाल आना रैप तू ही लावा क्यों कसम तू आ ना देख संगत मैं बता छा नेर चेक करो नजर आ नेर दा ये पकड़ कैमरे को पकड़ इना फसीज वजे अते वाटर पे रुक के नहीं वाटर प्रूफ का नहीं हमें कूड़े जा दोस्तों जे मैं तो बता नेर ते जेड़ा हूं सारा तो अपने दा नजारा जेड़ा पानी है तो इम्तियाज देखो तो आजा हां ओ भाई पानी तू भी लाया ना ना मैं ना दसा देखो ने वाह वाह ये नजारा इधर नेर तो बुड्ढे ना ओए मेरे को डर लगदा पे मार गिरा तू भी मार गया वो तो कहां गया ओए तू केड़े गया तो केड़े गया तो बोर्ड कने गया मैं को ये लगदा ते बोड गया ए अरे भाई आया ये आया जड़ा है उतारा ए दे दिया तो अच्छा मैं एरू आंदा पे तू तो ये मोबाइल पकड़ाने दी मेरी घर घाट मोबाइल खराब की थी मेरी चाहो जो ये माइक चाल दी पी माइक कपड़े कितने दिए ये 3000 दिए 3000 दिए 3000 तो देगी ना क्या 3000 ना दे मां 3000 ना दे में आ तो बता माइक और एक माइक ते पानी तो अंदर बनी आप से तो भरा दे में अंदर ना बने वाटर पे रूफ है और तो बच गई आ तो हुन बच गई वाटर पे रूफ है ना और अंदर जिनु पानी तो पानी च ना में को डर लगदा आ तक मैं की दिल मसला का नहीं मैं ना तू आ ने निका होता है छोटू ना मैं क्यों तारा को नहीं है क्यों तारा को नहीं है मैं को नहीं तारा या तो तारा है तारा क्यों को नहीं कहीं नहीं तारा ठीक है तो कैमरा को दिला ये ले लेवानी ओडे ये जल का अच्छा ले तू बाज पे आने दे मैं अंदर गिरता तो माइक को बाजार करते हैं लाग ना तू गले हाल मैं गली आ तो दिया मैं ना और अंदर वहीं पे मेरी मोबाइल से गाड़ी की थी मैंने ए भाई जान अच्छा इम्तियाज इधर है दिन आ तो उर्दू में बात करा बता गलबू तो तो गाना अलवार मैं का गने था तू अच्छा ही हमार ओके गुड 1 2 3 गो 1 2 4 5 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 ओ भाई 32 33 33 सेकंड तक तू निकल आई अतु लाते जरा का सुर का अतु अतु चा दिया अतु दिया अतु दिया अब बता रहा क्या तो माइक को जल कर मैं देख अरे माइक तू जल मैं मेरे वाटर प्रूफ है ना टमाटर ये पानी का मैं कोई कैमरा में कोई ए जी में तू जल कसम तू सही मार रे कसम तू सही मार रे ठीक है हाँ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 इसको तो हराना है कसम मुझे लगा हमारा गया है ये पागल तू लगा मेरी गाल सुन जा सही मरना पे इम्तियाज की देख कर सही मार गए एक रूट आए 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46
47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 4 67 68 69 70 70 70 70 70 سیکنڈ مار گیا. اچھا ان گال کو سوڑ دے. اے رائے پہ جی آئی دیا رائے پہ تو بھی مار گیا. یہ کیا کرنا بھائی مار گئے صحیح آگ مار گئے. ایک روٹ آئے 4 5 6 7 8 9 10 11 12 یہ تو واری چ بوت لگ گیا صحیح. یہ چریا پاگل واری چ بوت لگ گیا کیا میری گال سن رائے میری گال سن تو دیا دیا میری گال سن سنگت میری گال سنو. جہاز تمہیں کو بھی جیت گیا تیرا عیب کو جیت گیا قاسم کو جیت گیا میں تو پیچھے آیا سنگت رائب کو تو میں آگے جیت گیا صحیح ہے نا دیکھ چھوائے بھائی میں رائب کو جیت گیا. یہ تو سنگت والا سونگا کہ مل گئے سو امیر شاہ لال تے متوانی ہوتا ہے لوگ تھنسوں لوگ دکھا گئے سو لگ گئے مل سو. خدا حافظ. السلام علیکم جی. اساں میرے پیسے گھر جڑا ہن امیر شاہ تے نام ویساں اندلے سو دیر سی پئی ہن جڑا سینٹر تے ویسوں کمپیوٹر تھوڑا ہلاونا ہے اون دے لے ہن گھر جلدے پیسے ساری امیر شاہ تے ویسو تو انہیں بلا دیر سی پی تے آتا تے نانا جی دی جڑی کال آ گئی ہے ہن گھر ویندے پیسے آ جی اجے کو نانا جی آکھے تو دکان تے سودا گھنوا ایویں اچھا جی ہن آج ٹھیک ہے سر تو میرے چینل کو سبسکرائب کرو اے ویڈیو کو لائک شیئر کرو دوستاں تھینک یو میرے تو سپورٹ مئی کرے تو پھر ضرور ویسا تواڈی دعائیں اساں کا اصل دعا تو آکھاں